السلام علیکم۔ تاں سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو۔ جیویں کہ تساں میکوں ڄاݨدے، محمد خلیل چوہان اپݨا یوٹیوب چینل ہے سنگت، اپݨے چینل کوں سبسکرائب کرݨا ہے، فیس بک تے فالو کرݨا ہے۔ اچھا تاں سنگت ڳالھ ہے ایویں جو اڄ گاݙیاں کڈھ آئے سے، فیکٹری اچ گاݙیاں کھڑیاں ہن تے گاݙیاں ایسے کڈھ اݙے تے آئے کھڑوں، کم شم کرویندے پیوں، ٹھاکا ٹھوکی ولا سیٹھ آکھے بھئی کوئی لوڈنگ شوڈنگ بݨدی ہے ݙسینے ہیں۔ تے ڄلدے ہیں آپاں کم والے پاسے۔ اے اپݨی گاݙی ہے، مستری سروا کھول ڳئے بریک والا، بریک نہ لڳدی۔ سروا کھول ڳئے، ٻیاں گاݙیاں ڈھیر سارے اݙے تے آیاں کھڑیاں، چار پنج گاݙیاں۔ تے مستری صاحب سروا کھول آئے۔ مستری کیا ہے زیادہ؟ بریک سر واچھلاں پوݨیاں۔ واچھلاں پوݨیاں۔ بݨا ݙے مڑی، بریک تاں لڳدی نہیں، کلمے دے زور تے گاݙی رکدی ہے۔ اے اساݙا مستری ہے، وے ݙیکھ گھنو۔ حیاتیاں، زندگی، حیاتیاں۔ اے ساݙا ہک ڈرائیور بھرا ہے وے، کار the driver ہے وے، صابݨ داݨی دا۔ GL 18 model, 075 GL کے۔ بس، توں بارڈر تے ٹرپ ولا تیں نال حال احوال کرن۔ تے ہݨ مستری سروا کھلیندا پئے، ݙیکھو کیا عیب کڈھیندا ہے۔ بھائی جان، سارے چینل دی پاروں تے دوستیں کوں، بھائی جان کوں فالو بھی کرو، لائک بھی کرو۔ بڑی مہربانی سوہݨا، شکریہ۔ اے مستری صاحب دی عرض سݨو، مستری ݙساؤ۔ بڑی مہربانی۔ اچھا، بڑی مہربانی۔ تہاݙی مہربانی جو ایہو کم سانکوں کر ݙیندے رہندے وے، نہ تاں اساݙیاں تاں بریکاں نہیں لڳݨیاں۔ لڳسن بریک۔ اے ݙوئے ڈرائیور مارکا دھرنا ݙتی ٻیٹھے نی، ہݨ نکلن سیٹھ پیشکیاں گھنن تے کوئی کم سدھا تھیوے۔ ساݙے کلینڈر کوں ݙیکھ، اڄ منہ کیوں بوسری آنگے کیتی کھڑا، اڄ گھروں آئے مئی کوں چھوڑ تے۔ آہا۔ گھر آئے کوں دھوکا ݙے تے آئے۔ ہاں؟ ٻکرے دا گوشت آکھ تے کٹے دا کھوا ݙے۔ یار، کٹے دا کھوا ݙتا نے۔ زیادتی کیتی ہے نا یار، سارے چھوکرے نال۔ چلدا پئے۔ کھول، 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 منٹ کر۔ فرنٹ والا یا مشین والا ہے؟ فرنٹ والا۔ سر جی، اساں عوام کوں اتنا گزارش کرنے کھڑوں، ساݙا حق تاں بݨدے بوتل دا بھی۔ بھائی جان، پہلے کم تاں مکاؤ، بوتل ہی پلویندے۔ کمنٹ ساکوں ݙسائے۔ اچھا، ٹھیک ہے۔ مستری تاں سارا بوسریاں کا منہ کیتی ٻیٹھا ہے۔ کیا ہے مستری؟ کوئی مسئلہ نہیں۔ اچھا، کوئی مسئلہ نہیں۔ واہ مستری واہ۔ ٻیا مستری، عید تے کوئی چھوہرے شوہرے پھسے کائنا؟ ہاں؟ ایݙے، ایݙے ݙیکھ۔ سنگت خاص لونڈے باز کونی اساں۔ کیوں کن وے؟ اے تاں بخت ہے، اے۔ حیاتیاں، حیاتیاں۔ اچھا وے، ایندے چھوہرو ݙیکھ گھنو۔ اے ٻیٹھا وے۔ جیڑھا تساں آہدے وے نا، ہمارا دوست یاسر آ رہا ہے۔ اے ہن وے یاسر دے حال۔ اے سنگت اپݨی گاݙی کھڑی ہے، ݙو ترے مارکا ٻئے اکٹھے تھئے کھڑن۔ ہاں، تے ہݨ لونڈے باز جیڑھا نا، ہݨ ݙیکھو پتہ کیا کریندن ساݙے نال۔ اݙے تے آئے کھڑوں چوک بہادر پور، ضلع رحیم یار خان۔